چنڳی بھلی کرسی تے ٻیٹھا رہندا وے۔ تھوڑا آندا پیا آرام۔ ہاں، چیک کرو نا۔ چنڳی طرح وے، چنڳی طرح وے، گورا ساگ چنڳی طرح وے۔ ہاؤکدا ݙیکھ وال پر۔ نو، نو، نو۔ سمیع اللہ خان دا ݙیکھ وے جوان دی حالت۔ بس کرو، اے وݙا بھرا وے، کو گھر کھڑا ہو۔ اور توں آپ آوی تھنگ رہے، تیرے ہتھ۔ ٹھیک ہے۔ سنگت اڄ اپݨی واری ہے روٹی دی، وت روٹی پکیندے پیوں۔ جئیں جئیں کھاوݨی ہے، آ ونڄو ساݙے کنے۔ اتھاں ہر بندہ گھر دے وچ ٻہہ تے آرڈر ٻہہ چلیندے۔ جے بندہ پردیس ہوندے نا، پردیس دے وچ پتہ لڳدے جو میری زندگی کیڑھے طریقے گزردی ہے۔ میں تیکوں ڳݨ سݨواواں جو میری کتنا چیزاں ہن جیڑھا بندہ خود آپ کریندے۔ اتھاں آ تے روٹی خود پکاوݨی پوندی ہے۔ اتھاں کنے آ تے کپڑے خود کوں دھووݨے پوندن۔ اتھاں برتن خود کوں مانجݨے پوندن۔ اتھاں او کم کریندے ہن، ٻوہارے ݙیوݨ تے آ ویندے بندہ۔ او کم کریندے ہن جیڑھے اڄ تائیں کہیں کیتے نہ ہوون۔ چنڳے چنڳے جوان اتھاں سدھے تھی ویندے رہندے ہن۔ کہنا کدا؟ ہاں، بالکل۔ ہاں، اوݙے خان ساݙے کنے ݙے، چنڳے چنڳے جوان دا سدھے تھی ویندے رہندے۔ ساݙے چینل کوں لائک، سبسکرائب کرو۔ لائک تے سرپرائز۔ ہاں۔ فالو کرو، چنڳے چنڳے کمنٹ کرو، اللہ تہاݙی حیاتی رکھے۔ چوکھا پیڑے بݨاواں۔ بڑا جتنا بݨ لین۔ ٹھیک، چلو تے ویٹا ہی یار۔ نہ، واقعی کب سر کیا بلا ودی ہے۔ ہاں۔ وݙی کاوڑی پنج چھ روٹیاں ٻیاں بݨسی۔ ڈھیر تے نہیں بݨیا۔ بھاڄی اڄ بݨا رکھے وی ایویں، توں کھاؤسیں تیکوں پتہ لڳسے۔ وݙے حیاتی توں بھاڄی بݨیندی۔ روز بݨیندا رہے لڳ گیا۔ ماما۔ بھاڄی بݨیندی، اڄ ساݙے ہتھ دی کھانے نا، پراݨے ہتھ دی کھانے اڄ۔ ہاں۔ اڄ میں تاں توں انگلی نہ ٻیٹھا کھاویں تاں ولا ڳالھ کری۔ گرا روڑی تے کھیر نال کھاوݨی پئے ڳئی۔ اللہ یار، سوال پیدا نہ تھیوے، غیر آئی۔ کیوں ماما؟ ہاں۔ ماری وے ہے کیا، کھیر نال کھا سڳدن کیا؟ لڳدا نہیں کھاون کھیر نال۔ ساݙے ہتھ تے تاں پتہ کائنی۔ اساں جے ٹر پئوں تاں ٻئی ڳالھ تھیندی۔ جیکر نہ ٹروں تاں پچھے بس ہے ہوا کہ بندہ کھڑے۔ اے کون ہے بھائی؟ ہاں، ٻالی ودے۔ بس یار۔ ہاں، پاکستان دی ٻئی زندگی ہے۔ ماما، توں ݙے حالے ݙے ہا، توں ویزے تے آیا ودیں۔ میں تاں ماما۔ ویزا ہی ہا۔ ماما، وزٹ دا حال اے ہے جو 3 مہینے تک ہے، ولا آکھے نے 50,000 گرام آئے، جیڑھا وٹھی پیا۔ اچھا۔ ہݨ مخلوق مکے مدینے پابندی ہے۔ ہاں۔ 3 مہینے پورے کرو تے ڄلو۔ آیا۔ اچھا۔ ہوویں۔ وݙے حیاتیاں۔ توں ادا بھا سوڑن تے کھڑی پھرے۔ سنگت سپورٹ کیتی کرو، محبتاں ونڈو سنگت، تابعدار ہیں سنگت۔ محبتاں نیوے پئے ونڈیندے، حیاتی دی خیر ہووے، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ اور میں پاکستان ڄلوں۔ ہاں۔ انہیں شادی جو پکاؤں۔ ایویں نا؟ ہاں۔ گودا جے کوں کشا ݙا نہیں آندی تے سعودی عرب ہر شے سکھدے۔ کپڑے دھووݨ، روٹی پکاوݨ، بھاڄی بݨاوݨ، ٻوہاریاں ݙیوݨ، ہر شے بندہ اتھائیں سکھدے۔ اتھاں ڄلوں ݙیکھے، شادیاں گھنسوں، ولا شادیاں رل مل تے پکیسوں سارے ڄلوں۔ ایویں نا؟ ہاں۔ ولا چھٹی لوائی تے ڄلیا پیا۔ ایویں نا؟ ہاں۔ اے تاں فرتا سیزن کیتا، ولا نکتا ڄلیا۔ ہاں۔ اݙوں ٹھڈی مٹھی موسم آ ویندی ہے، شادیاں دا تڑکاٹ مڑکاٹ ہوندے ہن۔ ساݙے چینل کوں سرپرائز کیا آکھدن وے؟ سبسکرائب۔ سرپرائز کیتا کرو، لائک کیتا کرو، فالو کیتا کرو، سنگت محبت ونڈی کرو، حیاتی دی خیر ہووے۔ چینل کوں محنت کریندوں، ویڈیو بݨیندوں ٹائم کڈھ تے۔ توڑے آپ بکھے ہوندوں، ویڈیو the time لازمی کڈھݨا پوندے سنگت۔ محبت ونڈی کرو۔ حیاتی دی خیر ہووے۔ چاہ وادا، ماما روٹی ساڑی نا آپ کھاندے رہندوں۔ اوہ شادیاں کوں ولا اتھائیں ݙیوں تاں ہے چنڳا۔ ہاں۔ ایویں کرݨے پو۔ ہے نا؟ چار اساں بھرا تھیندوں، ݙو اے بھرا ہے نا۔ وݙی حیاتیاں۔ ہک او ٻاہر ستا پیا اندروں۔ ہے نا؟ چھ ست بندے تھیندوں، جماعت پوری تھی ویندی ہے۔ جماعت بݨدی ہے۔ ہاں، اے تاں ہے۔ پاکستان ملدی تاں ہر شے ہے، ماما۔ ماما قاسم، توں ݙے حال۔ حال ماما، ایہو گزارا ہے۔ ہاں، گزرانا کائنی چس۔ گزرانے دی چس کائنی۔ 3 مہینے پورے تھیندے نہیں سیزن تائیں۔ آیا۔ بھلا ایہو جو لاوڑن پچھے۔ اچھا، اللہ کریم ہے۔ ہے نا؟ ہاں۔ او تاں ہی سݨ اڄ روٹی پاݨی بند کروا ݙتے نے، بھلی بند کرو انہیں دا۔ ایویں نا؟ حقیقت ہے۔ ہاں۔ اچھا، رزق دا ضامن اللہ ہے۔ اللہ کریم ہے، اللہ کوں وسارے وے۔ او بکھا۔